نند، نند۔ منصور جان، مرچی ترا وڑے نہ وڑے کنگی گئے۔ مئے چپوک ککڑ درو شدا کشتا۔ آ چپوک منا سک دوست بی۔ آئی بھی وڑے بکن مرچی۔ تو چی سر پریشان ہے؟ ہچ مشکلی نہیں۔ اے وقار رے بدو ہے۔ بس خلاص مرچی ہر پہ منتا چپوکی ہیں جگاڑ جنی کمو دان مان زیرنگو۔ ہچ پریشان مہ بی چیزا۔ منصور، تئی گپ درست راستاں، بلے گپ چو یہ وڑے اگاں ما گرگ بیتیں، ما وت اچاں، بلے یہ اشان لٹ برداشت کنیں، نہ اشان لٹ تو پد برداشت کن۔ ارے پریشان مبو، یہ کر یہ ہچ نہ کن۔ دکان خلوت ہے، ہچ کس نہیں، ہچ کس نہیں، دکان خلوت ہے۔ ارے شر رہیں۔ گڑا دیر مچی اکن گائیں۔ بریں۔ مانگیشان تو۔ السلام علیکم۔ ہاں، مرگ ہستا۔ سلام ہے تو اسی مرگ ہستا۔ اڑے بیلی جی گھر سے کر رہے۔ شما کجام مرگا لوٹے؟ ہما کہ بانگ داں، بانگ۔ بانگ داتگے ملا یا نی بانگ داتگے ملا یا؟ اش نا کارن چیا؟ تو شو بانگ والا مرگی لوٹی چو ملا بانگ داتا۔ بابا، یہ کر رہے، یہ کر رہے، آئی خیال ہے ما ہنچو گوشگیں۔ ما وتی کارا اتکیں، تو وتی کارا شروع کن۔ منی مرضی، ما صفائی کنا نہ کنا۔ ناراض مبو، آئی صفائی گپ نہ جتا۔ برو، برو، وتی کارا بکنے، برو، برو۔ ترا ہما چیپک دوست بی ہمایا بسی۔ ہاں۔ ہاں، ما ایرو خبر دار۔ برو، برو، برو۔ اے چین چکے؟ چین چکے؟ ہاں، اے پشی ورگا۔ ہاں، پشی ورگا۔ منصور، کار کتا، موتی کار کتا۔ من دل انگا مزنیں چیزے لوٹگے۔ ارے بزی۔ ہاں؟ بزی نا۔ اے چہ چاولی چست کتا تو دانی۔ بابا، یہ کار پوری نہ ہے، یہ کام۔ چمن بند کسو چی گھر کی کنا۔ تو گنوک ئے؟ یہ انچو زورا پورے منا ترا بگیری شنگینی۔ صدق، چیپکا با کنے نیم پہ نیم پیسہ، ہاں؟ ولا نہ ما شیر کنو، اگہ نہ ما برنے۔ آ۔ بچہ شما چیز میں زیرے نزیرے کدگین انتی اشتادگے، چی پلاننگ دے گے شمے؟ آ گپا بل، آ کہ تو کیسگا کتا نا، یوم تو نیم نیم ہے۔ انا شما ورو ما شدیگو۔ ای پشی ورگا تو ورے، تو ڈاکسو ہے گی۔ ای پشیان گی؟ ہاں۔ واللہ۔ او ادا ککڑ پشیان دکان آتکگے۔ ادا تر ڈیو نہ ملی، بکالے نہ۔ بچہ شما چیزے زیرے نزیرے برو ایتا۔ ہاو، ہاو، ما وتی جگاڑ جتا، ما روگے۔ پوشی کا ہے، گڑا شر شر پوشی بیا۔ ہیلو سیٹھ۔ الحمدللہ، الحمدللہ، ما شر راں سیٹھ، شر راں۔ تو سنا چون ہے، وش ہے؟ اڑے ما شر راں، ما ترا گوشگاں شاں بگے، شاں چیپوکی دزی بوتا، پیشی ورگ دزی بوتا، ما کیمرہ گرتا۔ ہاں سیٹھ، ما صفائی خلاص کو، خلاص صفائی۔ سیٹھ بھی کر رہے منی خیالا۔ بندے کو ٹیلیفون سیٹھ۔ سیٹھ بھی جذباتی کتگے مارا۔ بگش تئی کہ نا، تو مکن، ولے مصدق مکن۔ تو ککڑ پیشیان دکان آتکگے، تو چی شترا در پیپسی رسی، ککڑ پیشیان دکان؟ ایکشن۔ مکن، مصدق۔ بگی گوربگان کے پیشی نا، وہ گوربگان کے۔ یہ لاسٹ ماں کون کرنے گا؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بازاں۔ ہاں، مٹھو بزیرا منا چونپ چونپ کا لانکے بکنا۔ اڑے شے آواز کایا نا، شما زانے سما ترا گونے ہو۔ اوکے، بس خلاص، خلاص۔ سما ترا اوکے، اوکے۔